برا جوج طيبه. الناس donc الا ولا واحد يجي هنايا parce que عنده المشكل تاعو personnel، كيما انا عندي تاع الطيارة نجي غدوه واحد يجي عنده مشكل نروح معاه. هيا هذاك الفراخ لازم رجال، لازم رجال، رجال ديروا جمعية تاع رجال. هاي هنايا او الاخ يدير un groupe تاعو تاع الجمعية تاعنا هنايا ونديرو نكسرو فيها. واحد الافكار الجمعية هذه خوتنا بارطاجيونا، بارك الله فيكم. خلو مراد يهضر على عندنا عامين، حنا هنا عندنا عامين، هاو في واحد معنا، هاو اخرى. بلايص كنا تاع البلاد بلدي يجي يهضر واحد يدير له دزوك وتقدم جليل ثم خليه بدا يقرا. كي يقولوا له لندرا يطلع هذاك في الجسم هذاك. داك الشيء يغلط مع واحد عنده حق يسرقو. هذاك كي يقدم لي كاش واحد شوف يدزو. كاش حرقه من باري لالجي، حرقه من باري لالجي. ان شاء الله يحلوا الحدود، انا على جهة الحدود واقفين. انت راح يجبد الموز درك. بارك الله فيكم ان شاء الله، بارك الله فيك، الله يجازيكم. خاوتنا بارطاجيونا الله يجازيكم. واحد في 5 groupes، الاخر في 2، الاخر في 3، الله يجازيكم. بارطاجيونا برك، هذا ما كان. خوتنا la distance برك. وين كنا حنايا؟ وين كنا حنايا؟ لو كنا حنايا متقابلين سمحوا لي. وين كنتوا كاع؟ حنا كنا برا برا احنا كاين نساء برا، كانوا كاين برا، كانوا مرضى برا في اوروبا كاملة، في تركيا، في السوق العربي كامل، كان في وي. معليش désolé، اذا راح ندير جمعية باش نقدر قسنا la personne باش تتحرك ما تمد. الو انا كان algérien راجل يوقف مع الجزائرية مع الشبكة تاع الجزائرية، انا ما عنديش مشكل نوقف مع خويا باش نتحرك. خوتنا بارطاجيونا الله يجازيكم، بارك الله فيكم. إقالة وزير النقل ومدير العام للخطوط الجوية. دوك يقيلوه ان شاء الله باذن الله، عندكم الحق. بارطاجيونا خوتنا. صحيت مهدي خويا، صحيت، زيدهم زيدهم، ما تقولش كلام لعيبك. خوتنا بارطاجيونا بارك الله فيكم، ان شاء الله ربي يقدم لكم. خويا السلام عليكم، لاباس بخير. يا ودي هضر باش ما عندك كلمة قولها. Bonjour bonjour، السلام عليكم. دولي وليد هذاك تخيل هذاك مدولو عندي يدير. اسمع في ال live، هذا في ال live. دقيقة احكي دقيقة نكروشي في رقبتي برك. انا هنايا خاوتنا، تحية الجزائر ديما. Malgré قلنا ماهيش مليحة بصح ظهرت مليحة مع الاخر. كي شغل توحش صحابك وخوتك، هذا ما كان. رسمية إقالة وزير النقل والمدير العام الجوية رسميا، سما قال لك راه قال لك إقالة وزير النقل والمدير العام للجوية. إن شاء الله. بكل القبائل الكلاب. الجهوية. القبائل الكلاب. تقول الجهوية، والله والو، لا والله والو، اللي كان في مشاكل، سامحونا خوتنا القبائل اللي معنا اللي في جهوية خويا يحاربوني، يعني خاطرني يا خوتي، ان شاء الله تكونوا سامحونا. او يضحكوا خوتنا، بارطاجيونا، سامحونا، ما كاين والو يا ودي، حابين يشعلوا فيا النار اليوم، يقلقوا لي الله اليوم يا خوتي. Pourquoi يحلوا لكم هكا تتمرمدوا ياك بلادكم الجزائر؟ والله يا اختي normalement يحلوا للناس، صحيح، normalement يحلوا ويديروا حاجه، ف ربي يجيب الخير. واش راح نقولوا خاوتنا؟ بارطاجيو لنا، ان شاء الله ربي يحفظكم. اخويا رسميا اقاله وزير النقل والمدير العام للخطوط الجوية الجزائري والمدير العام كاترين الخطوط الجزائريه، تسمى رسميا خلاص. ان شاء الله يا خاوتنا يحلوا لنا. قال لك راهم، قال لك اقاله رسميا اقاله وزير النقل والمدير العام للخطوط الجوية الجزائريه. ان شاء الله، ان شاء الله يتهناو منه، ان شاء الله هذه باش الخير ويفتحوا الحدود ان شاء الله يا ربي. رحتوا consulat؟ ما رحناش. قبايل رجال عليك طحان، درك نجي نهبط لك السروال نوريك القبايل يا خويا. وغلط فرق اخويا، ما درنا والو اخويا، ما سمح لنا القبيليه. انا قبايلين نضحك برك معاكم. قال لك قبيل رجال عليك طحان، درك نجيك نهبط لك السروال نوريك القبايل. والله مرحبا بك، روح لا قدرت، راني هنا في ميلانو. نضحكوا برك اخويا، حنا وجينا على جال حاجة للناس بكل. Les frontières restent fermées، ديرها مليح في راسك، ربي راها باينه، ان شاء الله يتفتحوا خويا ياسين. تحية الناس باردو. ديما. على باردو. ديما. Vous êtes des Algériens، تقولوا بالسيف عليه. السلام عليكم، واش راكم؟ لاباس؟ مليحه؟ تهجموا عليا يا خويا، ال page تاعك هذه. بعث لك message البارح. رؤوف السيد. مشوش، وين هو؟ مشوش هذا. راني هنا غير من اللي تيقول لك انا عايش مع ولادي، انا عايش مع ولادي، وحنا مع من عايشين؟ عايش مع ولادي، ما يهمنيش ما يهمنيش. مسؤول عن الاكل كاترين Air Algérie، الوجبات، ان شاء الله يا خويا. الله يا خويا، الحمد لله يا خويا حكيم، الله بارك الله فيك على المعلومة هذه يا خويا. كي عادوا بابا ان شاء الله يفتحوا les frontières، يدخلوا كامل ولاد بلادي يا ربي، امين يا ربي. بارك الله فيكم، ان شاء الله فيها خير، ان شاء الله فيها خير خاوتنا، بارك الله فيكم. بارطاجيونا، ان شاء الله يوصل لهم ومولاها ربي وخلاص، هذا ما كان. باك تلجان هذاك بالك. ديروا لنا في بومبا هنايا. بابا بابا يقول لك زاينو ديروا لنا في بومبا. السلام عليكم. ثم من نخرجوا بنتيجة تاع واحد. ان شاء الله خرج. مثلنا قاعد الوسمه من بعد ما كاش حتى نتيجة على كاع واحد شقا، والله واحد سمع في ولاده. والله عارف رابح، عارف. والله العظيم انني جاي نجري. السلام عليكم، تشرف. مع من تهدر؟ مع واحد. والله لا خلينا صوالحنا وجينا صح. حل. كاين، c'est vrai.